ش ش توهان جا پڇ ڪل هن. اهو گهر هيو اپاء اهو گهر هيو جو اسان کي کٽ ويٺي تي کٽ تي ويٺل ماني ملي. نخرا ڪيون ٿورو ٻوڙ ۾ ٻوڙ ۾ لوڻ هجي ته وٽي کي ائين ڇڳل ڏيون هتي وڃي ڪري نه کائينداسين هي ٻوڙ لوڻ آ. وري مانيء جو ڪو وٽ نه سڙيل هجي ڀل ۾. ڏاڏر هن تي چواڻي چي سڃاوت به آڪڙياوت. هتي بابا اتي ناراض ٿينداسين ماني نه کائينداسين نه وڃي هوٽل ۾ جا ٻي مثال ڳالهه چاچي جي گهر ۾ جا مامي جي گهر ۾ وڃي ٽيهڙ ڏيئي ايندا هئاسين وري پيٽ جو مهڪارو ڪندا هئاسين. هتي بابا هي مان بانزاراڻ ۾ گهمان ٿو هي ڏس هي چاچي جو گهر آ هو مامي جو گهر آ ڪنهن سان ڪاوڙ ڪيان هتي ڪوئي نه آهي هتي ڪپڙا به پاڻ ڌوئون ماني به پاڻ پچايون مانيء ۾ جو لوڻ پوي چئون ٿا بابا کا هاڻي هڪڙي چڪر محنت ڪئي وري ٻه ٽي چڪر ڪير محنت ڪندو گرمي آ لوڙي لوڙي بيک نڪري پيو باقي مولا توهان جي ڀلائي ڪري ويڊيو کي اڳتي گهتڙي ڏيئي ڇڏيو توهان سڀن جي مهرباني ٿيندي بابا.